السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. مرچگی موضوع من دوستان نماز بارے ہیں. چیا بازے مسلمان نماز تو کا کمی کن گئی، انچے ہستے مسلمان ہیں چوکا نہ مسلمانیہ بلے نماز نہ کننتے، وہ انچے ہستے اگر نماز کننتے نمازوں سے ٹیمبا نہ کنا، وہ انچے مردوں ہستے اگر نماز کننتے آؤتی لوگا نماز کنا. نماز آئے نسرا فرض ہیں کہ جماعت بھی کننتے آؤتی لوگا نماز کنا. چیا واضح مردوں مسلمان نماز کمی کن گئی، آ نظانتے نماز اہمیت چی دین اسلام تو کا، دین اسلام نماز چی اہمیت داتا، وہ مردوں کے نماز کنتے آئی اچھی رسیدتے آ چی چیز حاصل کنتے دنیا و آخرت ہوتی نماز انگو. سیمی آ مردم کے نماز نہ کا ائی حکم چی دین اسلام، کافری اگر مسلمان عیسائی قسمہ مابر کنے اولی قسم چی اہمیت ہستے نماز دین اسلام تو کا، دومی قسم آ مردم کے نماز کا ائی چی رسیت چی حاصل کا نماز سمارا چیا، سیمی قسم آ مردم کے نماز نہ کا کافری اگر مسلمان ای چیزا مرچی موازان انشاءاللہ. اولی چیز نماز چی اہمیت ہا دین اسلام نماز چی اہمیت داتا، میں شما دیما حدیث پیش کنا اللہ تبارک و تعالی آیاتا پیش کنا شما اشان چیز آنے کی چی اہمیت ہستی نماز دین اسلام تو کا. اولی چیز حدیث ابن عمر رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال بنی الاسلام علی خمس، شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج البيت. روايات كتا إمام مسلم فرمينت النبي صلى الله عليه وسلم قشت دين إسلام بندق بتا پنچ چیز سرا، دين إسلام بنياد پنچا امشك ركن قشك بي. اي نبي صلى الله عليه وسلم مارا پورا ایک مثال دائی گئے گشتے دین اسلام ہے پنچیں بنیاداں پنچیں پادگاں دین اسلام ہے انے ماگا شمارے مثال بھی دیا مانگشے کرسی مانشی سرا نشتگاں چار پادگی سرا بندگ بیتا اسی ماں یہ پادگی چس بکنے اوشتی ہوتی جا گیا نہ اوشتی نا اے کرسی بڑا کمی کرسی بیتے پورے نبی امی ڈولا اگر مسلمان ہی پنچیں چیزا چیئے چیزی کم بھی کمی بکا آئیے دین اسلام پورا نبی اے پنچیں چیزا چیئے کہ ہمشے نماز فرمائیں نبی صلی اللہ علیہ وسلم و اقام الصلاة نماز یک رکن دین اسلام ہے، نماز یک بنیادی دین اسلام ہے، آ مردوں کے نماز نہ کہا یہ دین پورا نبی. اور دیکھیں ایک حدیث ہے فرمائیں نبی صلی اللہ علیہ وسلم الصلاة عمود الدین، گوشتے نماز دین عمود ہے، عمود چیئے وہ چیزہ گوشک بھی عمود انہیں اگر تو تنبوی نہ بندے میں داری تو کا کہتے ہیں بلوچی اکشنتی لاپدار ہاں تو مزان بلوچے بلوچی چوکے امی لاپ دار اگر تو لوٹے تمبوئے بندے بغیر دارا نہ اوشتی تمبو صحیح ہے کہنا، اگر تو لوٹے تمبوئے بندے بغیر دارا اوشتی نہ اوشتی امی ڈولا نبی صلی اللہ علیہ وسلم مثال داتا اوشتے مردوں میں دین کدی بھی نہ اوشتی تے بغیر نماز چیا، نماز مردوں میں عمود دین ہے، اگر یہ نماز سے موجود نبی تے دین ثابت نبی تے دین نہ اوشتی تے بغیر نماز آ مردم کے نماز نیستے آئیے دین قائم نبی امی ڈولا کے تمبو قائم نبی تے بغیر ادارہ. او دومی چیز سجی عبادت دین اسلام ہے، زکاة روچگی حج ارچ رکنی ہستے ارچ عبادتی ہستے دین اسلام ہے، اثر زمین امر دیل بتا میں نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی جبریل ای سر نازل کتا آئیے سجی امر دات گن دین اسلام ہے. مگر نماز کدی کجا فرض کنک بیتا حتمی آسمانا اللہ تبارک و تعالی
نماز میں امت سرا فرض کتا ما شپی کہ میں نبی کریم صلی اللہ علیہ وسلم اسراء والمعراج برک بیتا اللہ تبارک و تعالی ملاقات کتا اما شفا میں سرا فرض کنک بیتا گا نماز گڑا اللہ تبارک و تعالی نماز یکی عبادتیں کہ آسمان فرض کنک بیتا میں سرا اللہ تبارک و تعالی برکتا میں نبی صلی اللہ علیہ وسلم کو بغیر واسطہ یا بغیر جبریل انچو کہ موسی کلیم اللہ بیتا اللہ کو برکتا بغیر جبریل میں نبی صلی اللہ علیہ وسلم اللہ کو تبارک و تعالی مخاطبہ کتا حتمی آسمان بیتا اما شپی فرض کتا اللہ تبارک و تعالی میں امت سرا نماز تینچو نماز بیتا گا پنجا نماز فرض کنک بیتا میں امت سرا گڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم وحدی کے چارمی آسمان ہے کا ملاقات کتا نبی موسیٰ نبی موسیٰ گشتہ برو اللہ تبارک و تعالی کرا کمی بلوٹ تئی امت ایک ضعیف امت پنجہ نماز کو تنکا روچے راستی گشتہ ماننی پنچ نماز نہ کن گئی پنجہ نماز نہ پنچی نماز ماننی نہ کن گئی نبی موسیٰ گشتہ من چیئے من پیغمبریاں موتی امت دیتا من زانا تئی امت پنجہ نماز کو تنکا نا امی ڈولا نبی کریم صلی اللہ علیہ وسلم شتا اللہ کرا کمی لوٹتا کہ نمازاں کم بکا من امت سرا من امت ضعیف امت انچو نماز کو تنا کا اللہ تبارک و تعالی نماز کم کنان کو تگا دا کہ پنچ نماز رست گا تو نماز پنچ کنے تے وستا لکھک بھی پنجا نماز ثواب اے اک اللہ تبارک و تعالی فضل و کرم میں امت سرا اے میں نبی صلی اللہ علیہ وسلم میں برکتا میں نماز پنچ کنگ بیت گا اگر میں نماز پنجا بھی بیت نہ ماچے کو تگا امی پنچ نماز مرتی ما مردوم نہ کنے گے امی پنچ نماز مرتی باز مسلمان نہ کنے گے افسوس اسی میں چیز اولی جست قیامت روچا بندہ بیتے نماز ہے نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی اول ما يسأل عنه العبد اول ما يحاسب عليه العبد يوم القيامة الصلاة فإن صلحت صلح سائر عمله وإن فسدت فسد سائر عمله اے روایت کتاب طبرانیہ وصحیح قرار داتا امام الالبانیہ حدیث فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم آگرانی روچا قیامت روچا اتر سنا کے روچا اولی جس طرح بیتے دی نماز ہے اولی نماز ہے جس بھی بند ہے اگا تو لوٹے جانے منی درو عمل قبول بھی گئے اللہ کر رہا گئے انہا وہ تی نماز ہے بچا تو روچی پنچ ٹیمبا نماز کن گئے گئے انہا اما ڈولا کہ اللہ تبارک و تعالی ترہ گشتا وہ تی ٹیمبا تو نماز کن گئے گئے انہا اما ڈول کہ میں نبی صلی اللہ علیہ وسلم نماز کتا اگا تی نماز اما ڈولا کہ اللہ فرمائیتا و نبی صلی اللہ علیہ وسلم سنتا اگر تی نماز قبول بیت اللہ کر رہا تبارک و تعالی گڑتی سجی عمال قبول با اگر تی نماز قبول نبی تی ہچ عمال قبول نبا اللہ کر رہا ارچ نیکی تو بکنے ہچ قبول نبی تی بازی مردم گشتے منی اخلاق شر رہا مہو تی مات پتانی سر مہربانا مہ گریبا صدقہ دیاں تی ہچ قبول نبی ہچ تی قبول نبی تی قیامت روچا اگر تو نماز نہ کنے اولی جس درہ نماز بھی اگر تی نماز نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی قبول بھی تی سجی عمال قبول با اگر تی نماز قبول نبی تی عمال قبول نبا او چارمی چیز نماز مردم سرا ہچ ڈولا ماں پی نبی بچہ زکاة ہاں اگر ترا مال ہا زکاة دے گا مال نی زکاة پر نی روچ گے می ڈولا اگر مردم سلامتی روچگی داری اگر بیماری زر دنتی روچگی بدلا اگر زر نیستی ماں پی بھی حجا می ڈولا مردم صحت شر نی زر ہستے روتے حج کان اگر بیماری اگر زر نیستے حج یہ سر واجب نہیں نماز ہچ ڈولا مردما وہاں پہ نبی دا کے طرح تی ہوش ہستے طرح نماز کنی گئے ارچ حالتا چیہ ما کدی کدی اسپتال آنگا کسی یہ زیارتا روئیں ما جو ہستے کنی اچھے پلانی تو نماز کتا گوشتے ہیں نا مکشی چیہ گوشتے منی گود پلیتا من دس نماز گت نکنا نماز سر ہچ ڈولا ماں پہ نبی اگر اشتاد کنے بوشت نماز بکا اگر اشتاد نکنے نندکانی حالتا نماز بکا اگر نشت نہ کنے وہ اپسے کے حالتا نماز بکا اگر دس نماز گفت کنے دس نماز بغیر آپ آگو نماز بکا اگر دس نماز گفت نہ کنے تیمم بکا ریکان گو اگر تیمم گفت کت نہ کنے امی حالتا نماز بکا اگر ہوتی دیمہ قبلہ کت کنے بکنے اگر کتی نہ کنے